یا اللہ خیر، قابو تھی بھائی وے۔ چڑھدا ایسے۔ مہنگائی، بے روزگاری اتنا ہے جو وے اساں کوئی پاسے نکل نہیں سڳدے فی الحال۔ تے میں آکھیا اپݨے دوستاں کوں اپݨا علاقہ ایہو وسیب حالی ݙکھائی رہ ونڄو۔ تے او تاں ساݙا علاقہ نیچرل بیوٹی ہے، قدرتی طور تے ٻہوں ہی سوہݨا ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پیو میرا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، محمد امجد میرا ناں ہے، تساں میکوں ڄاݨدے وے۔ میں تہاکوں علاقے، وسیب، پنڈ، دیہات، شہر ݙکھیندا رہ وینداں۔ السلام علیکم دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پیو میرا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، محمد امجد میرا ناں ہے، تساں میکوں ڄاݨدے وے۔ میں تہاکوں علاقے، وسیب، پنڈ، دیہات، شہر ݙکھیندا رہ وینداں۔ تے سلوٹ ہے تہاکوں جو ہک بیکار آواز والے کوں، نہ جیندا ٹیلنٹ ہے، نہ الاوݨ دے، نہ الفاظ دی اچھے طریقے نال ادائیگی کرݨ دا طریقہ ہے، بیان کرݨ دا طریقہ ہے، ول وی تساں میکوں سپورٹ کریندے وے، تہاݙی مہربانی۔ مہنگائی بے تحاشا ہے، نہیں نکل سڳدے کہیں پاسے وی۔ اڄ میں سویرے پٹرول پچھیم، 396 روپے لیٹر۔ کݙے ونڄوں اساں؟ مہنگائی بے تحاشا ہے۔ بس ایہ تہاکوں علاقے وسیب اتھاؤں دے نال نال ݙکھیندے رہسوں۔ فی الحال میں تہاکوں کیا پھوت ماراں، میں مڈل کلاس بندہ، مڈل کلاس دی لکیر کنوں وی تلے ہاں، بیکار جا بندہ، تازہ کممدا، تازہ کھاندا۔ تساں علاقے والے کوں، علاقہ تہاکوں ݙکھیندا رہ وینداں، وسیب ݙکھیندا رہ وینداں، جیڑھی میری فرصت ہے تے میݙا ہک شوق ہے تے تہاݙی محبت وچ میں علاقے وسیب ݙکھیندا رہ وینداں۔ تے اتنا سفر نہیں کر سڳدے، پیسے کٹھے کریندا پیاں، انشاءاللہ ول کݙیں ٹور مریسوں لمبا تھی تے کوئی پاسا چا ویسوں، تہاکوں ݙکھیسوں۔ فی الحال ایندے تے گزارا کرو۔ ہݨ میں ہیں ٹائم آ ڳیا دریائے سندھ دے کنارے دے اتے۔ اے جیڑھا تساں ݙیہدے پیو دریائے سندھ ہے، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ، اے دریائے سندھ۔ سجھ ݙٹھے وے کائنی، بادل چھائے ہوئے ہن، موسم بہترین ہے۔ تے میں آکھے چلو دوستیں کوں اڄ تھوڑا جا اتھاؤں دے ویو ݙکھا ݙیندوں، اتھاؤں دا علاقہ ݙکھا ݙیندوں۔ پہلے تاں میں اونویں کئی دفعہ ݙکھائی کھڑا، ول وی میں آکھے کوشش کریندوں، ویڈیو اچھی بݨاوݨ دی کوشش کریندوں جو بھئی لوگیں کوں پسند آ ونڄے، بھراویں کوں پسند آ ونڄے۔ تہاݙی محبت، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، میں اڳی تے ونڄ تے ول تہاکوں علاقہ ݙکھینداں، وسیب ݙکھینداں۔ 3:30 the time ہے۔ جھڑ چھایا ہویا ہے ساݙے علاقے دے وچ۔ بہترین موسم ہے۔ 3:30 the time ہے۔ تے مہنگائی، بے روزگاری اتنا ہے جو وے اساں کوئی پاسے نکل نہیں سڳدے فی الحال۔ تے میں آکھیا اپݨے دوستاں کوں اپݨا علاقہ ایہو وسیب حالی ݙکھائی رہ ونڄو۔ تے او تاں ساݙا علاقہ نیچرل بیوٹی ہے، قدرتی طور تے ٻہوں ہی سوہݨا ہے۔ تے جیڑھا میں پندھ کریندا پیاں، سفر کریندا پیاں، اے دریائے سندھ دا علاقہ ہے، کندائی دے بالکل نال ہے۔ فل ایچ ڈی دیہاتی ماحول ہے۔ اوویں تہاکوں پتہ ہے، میں وسیب ݙکھیندا رہنا، علاقے ݙکھیندا رہنا۔ دریا بالکل بند دے نیڑے لڳ چکی ہے، ݙیہدے پیو تساں، بند نال لڳ چکی ہے۔ اتھاں پہلے گھر ہن، او گھر وی چا چکے۔ اتھاں ہک آبادی ہئی، اوکوں وی چا چکے۔ تے بقایا اے گھر اروار ہن بند دے، پاݨی لڳ چکے جے کہ بند دے نال۔ کٹاؤ بے بہا کیتی پئے زمین دا۔ ایچ ڈی فل دیہاتی ماحول ہے، ساݙا سوہݨا وسیب ہے۔ بند دے نال نال تلو گھر ہن، سوہݨے سوہݨے پیارے پیارے کچے کچے گھر ہن۔ سچے لوگ ہن، محبت کرݨ والے لوگ ہن، مہمان نواز لوگ ہن۔ تساں انہیں دی مہمان نوازی چیک کرݨی ہے تاں تساں آ تے اتھاں ہک ادھ رات انہیں کنے رہو، تہاݙا دل خوش تھی ویسی۔ دکان ہے چھوٹی جی پرچون دی، جیڑھی وسیب دی ہوندی ہے، جیں تہاکوں آکھیا اے گھر ہن وسیب دے، بند دے نال نال ہن تے اے پاݨی ہے ایݙوں نال دریا دا، دریائے سندھ ہے۔ اے بند دے نال لڳ چکے، پہلے او اݙے پور تے ہوندا ہا، ہݨ ہݨ دریا بند دے نال لڳ ڳئے۔ بس چاوݨ پووے تاں اے وی، اڳوں کوئی شے کائنی۔ اے وی دکان ہے چھوٹی جئی۔ اے وسیب شروع تھی ڳئے۔ بند دے نال نال، بالکل بند دے تلوں۔ اے ݙیکھو، سارا پاݨی ہی پاݨی ہے۔ او سامݨے جزیرہ نما ہے، بڑا ہی پیارا ہے۔ ساریاں کھجیاں ہن، پہلے اتھاں گھر ہوندے ہن۔ ایݙوں گھر ہن یا مکمل طور تے چا ڳئے گھریں کوں۔ دوستو، تہاݙی محبت ہے، بار بار میݙا ایہو لفظ ہوندے، کوشش کرو میݙے یوٹیوب دے چینل کوں سبسکرائب کرو۔ میں بڑا حالی ڈپریشن وچ ہاں۔ میݙا جیڑھا پیج ہے نا، اوندے اتے کمیونٹی گائیڈ لائن لڳا کھڑے، وائلیشن لڳی کھڑی ہے۔ تے او مونیٹائز نہیں تھیندا پیا۔ میں اڳ مشاورت تہاݙے نال کریساں، اگر میکوں تبدیل کرݨا پیا تاں میں کریساں، ٻیا بݨیساں پیج۔ گھر ݙیکھو، HD، فل دیہاتی ماحول، سڑک دے، بند دے اتے ٻیٹھن۔ کبوتریں دا کھوکھا لاتھے سڑک بند دے اتے۔ 3:30، 4 the time ہے۔ جزیرہ نما ساݙا، جزیرہ نما ساݙا۔ پاڳل آ سوہݨے کوں، بے وقوفا، تیکوں جو ݙتے ہم۔ اے ریوڑ آ ڳئے۔ اے مال چریندے ودن۔ ریوڑ، بھیݙ، ٻکریاں مکس ہن۔ دوستو، کھجیاں دے درخت ڈھیر سارے نیں اتھاں کے، ساری کھجور ہی کھجور ہے، ساری کھجی ہی کھجی ہے۔ درخت دے کنارے دے ہی دے سڑک، دریا دے کنارے دے اتے بالکل کھجیاں، ٻور چاتی پین، ساریاں کھجیاں ہی کھجیاں۔ ٻہوں ہی خوبصورت نظارہ پیش کریندیاں پئین کھجیاں۔ تلے لہندو ہی ݙے۔ اے سامݨے دریا ہے۔ اے ݙٹھے وے جیئں جزیرہ نما ہوندے۔ اے سامݨے دریا ہے، اے ݙیہدے پیو جیڑھا تساں۔ اے تے پھس نہ ونڄو۔ او تیری خیر، اے پھسے سے واقعی۔ او تیری خیر، بڑیاں پیاریاں لڳدیاں پئین کھجیاں، ݙٹھے وے جزیرہ، اے ہوندے جزیرہ نما۔ اساں دوبارہ اتے چڑھدوں، کوشش کرینوں۔ ہاں، بند دے اتے چڑھ ونڄوں۔ یا اللہ خیر، قابو تھی بھائی میں۔ چڑھدا ایسے۔ دوستو، بقایا ݙیسو میکوں اجازت۔ سامݨے منجھی چردیاں ودین۔ ہݨوال ودے چھوٹا جیہا چھوکرا۔ کیونکہ شام the time ہے، ایݙو جھڑ تھی ہے، تے مال ڈھانڈا اپݨا کڈھ ہے چراوݨ والے پاسے۔ اے ٻہوں ہی پیارا تے خوبصورت موسم تھی چکیے۔ شام دے ٹائم کوں ݙٹھے وے مال ڈھانڈا، ہاں، کڈھ ہن لوک تے چریندے پن بند دے کنارے کنارے۔ بڑے ہی پیارے کھجور دے درخت ہن، کھجے نے۔ اے بند دے اتے ہن، پور تے وی ہن، اے جھنڈ ہن۔ جینکوں اساں جھتاں آہدوں۔ اے تاں جھتاں ہن تے ٻور وی چاتی پن، پنڈی نے تے اجو تھئی۔ سامݨے گھر ہن۔ اے وسیب دے ٻہوں ہی پیارے گھر۔ غریب غربا لوک رہندے ہن اتھاں کے، جیڑھے اپݨے بند دے اتے گھر بݨائی کھڑے ہن۔ بند دے اتے گھر ہن، پرلی سائیڈ کنوں ایݙوں دریا ہے، ایݙوں گھر ہن۔ ٻہوں ہی پیارے گھر، پورا خوبصورت مناظر پیش کریندے پئے نے گھر۔ ساݙے وسیب دا اے حسن ہے، غربت وی آکھ سڳدو تے حسن وی آکھ سڳدو۔ جیڑھے شودے پدھریں تے ٻیٹھے ہن، اوکوں کیا آکھ سڳدو جو حسن ہے وسیب دا۔ بقایا دوستو، لو تھی ڳیا، میکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔ میں کوئی رستہ پکڑیندا تے نکلدا۔